فیس بک ءِ توکا چہ ڈائریکٹ یوٹیوب ءِ توکا روگ چے پیم بیتے، انسٹاگرام ءِ توکا چہ ڈائریکٹ واٹس اپ ءِ توکا روگ چے پیم بیتے، بیائے ویڈیو ءَ چارے و چیزے سرپدی زرت کنے۔ السلام علیکم منی پل چاروکاں، من شمارا وش اتک کناں مئے یوٹیوب چینل سید لبزانکی کاروان ءِ تہا۔ مروچی ما یک نوکیں اپلیکیشنے شمئے واسطہ یارتا و اے اپلیکیشن ءَ چہ شما باز فائدہ چست کت کنیتا۔ اے اپلیکیشن چے پیمینے، ما شمارا پہلا سرپد کناں و رندا اشیا ڈاؤنلوڈ کناں و ڈاؤنلوڈ کنگا چہ رند اشیا سیٹنگ کناں، شمارا پیش داریناں۔ و سجنا چہ ساری ما شمارا گوشگ لوٹاں کہ ہر کسی ءَ مئے چینل انگت تک سبسکرائب نہ کتا، آ سبسکرائب بکنتے و گھنٹی ءِ نشان ءِ سرا لازم کلک بکنتے، پرچا کہ نوکیں آیوکیں ویڈیو نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ ما ادا چہ رواں وتی ایپس ءِ توکا، انچو کہ جالا ادا نشان لگتا، ہمشی ءِ توکا رواں۔ ما رواں وتی فیس بک ءِ توکا۔ فیس بک ءِ توکا روگا چہ رند منا نی دگہ اپلیکیشن ءِ توکا روگی، انچو کہ واٹس اپ ءِ توکا روگی یا یوٹیوب ءِ توکا روگی یا انسٹاگرام ءِ توکا روگی یا دگہ اپلیکیشن ہرچی کہ شما موبائل ءِ توکا ڈاؤنلوڈ ہے، ہمائی ءِ توکا روگی۔ ایشی ءِ واسطہ نی مارا ڈنا در کائگ کپیتے، بلے نہ، ما ڈنا در نیائیں۔ ما ہمے اپلیکیشن ءِ توکا چہ دومی اپلیکیشن ءِ توکا چے پیم شت کنیں، ما شمارا ایشی ءِ بارے ءَ سرپد کناں۔ ما انچو کہ اے کنارے، اے کنارے ءَ چہ من زیراں، انچو شما برزا چہ وتی موبائل ءِ نوٹیفیکیشن ءَ چارگ ءِ واسطہ ایشی ءَ چش کنیتا، ہمے حساب ءَ کنارے ءَ چہ ایشی ءَ چش بکنیتا شما، شمئے کرا سجی اپلیکیشن کاینت موبائل ءِ توکا ہرچی کہ ڈاؤنلوڈ ہے۔ اے چے پیم کاینت، بیائے ما ویڈیو وتی اسٹارٹ کناں و شمارا سرپد کناں۔ سجنا چہ پیسرا شما بروئے وتی پلے اسٹور ءِ توکا، پلے اسٹور ءِ توکا روگا چہ رند ادا سرچ بکنیتا۔ سرچ ءِ توکا بلکتا SWAPPS۔ اے چیز شما لکھے تو اشیا چہ رند شما سرچ بکنے۔ سرچ کنگا چہ رند شمئے کرا یک اپلیکیشنے پچ بیتے۔ اے اپلیکیشن منی کرا ساری ءَ چہ ڈاؤنلوڈ، اشیا شما ڈاؤنلوڈ بکنے وتی موبائل ءِ تہا۔ اشیا ڈاؤنلوڈ کنگا چہ رند اشیا پچ بکنے تا، اشیا سیٹنگ چے پیم بیتے، ویڈیو ءَ آخر تک بچارتا، شما اشیا سیٹنگ ءَ سکتا۔ انچو کہ اشی مئے کرا پچ بیتا و ما اشیا اوپن کناں، یعنی کہ پچی کناں۔ پچ کنگا چہ رند اے پیمیں پیجے کئیت شمئے دیما۔ اے پیمیں پیج کایگا چہ رند شمئے اے کنارے ءَ گندگا کہ شنزے نشانے۔ اے شنزے نشان ہمیشی کہ شما ادا چہ اشیا اے پیم کت کنیتا او وتی اپلیکیشن ءَ آرت کنیت۔ اگاں شما لوٹے شنزے نشان بلا بہ بی، شما جالا چہ بھی چش کت بکنیتی یا برزا چہ بھی چش کت بکنیتی، ایشی ءِ سیٹنگ بھی ایشی ءِ توکا یستے۔ بلے ما ساری ءَ شمارا گوشاں کہ جنرل سیٹنگ ءِ توکا بروتاں۔ جنرل سیٹنگ ءِ توکا روگا چہ رند ادا لکھتا انیبل سویپس، یعنی کہ انیبل سویپس ہمے چیزے بارے ءَ لکھتا کہ ادا چہ شما اے اپلیکیشن ءَ بند کت کنیتا و ادا چہ چالو کت کنے گی۔ انچو کہ مئے کرا نی چالو ہے، ما اشیا بند کناں، ادا چہ اے ٹک مارک ءِ نشان ہے، ادا چہ ما انٹکی کناں، مئے کرا اے اپلیکیشن بند بیت۔ نی ما ہرچی بکنیں، ادا چہ ایپس مئے کرا نیاینت۔ ما پدا اشیا ٹک مارک ءِ سرا کلک کناں و ادا چہ چوشی کناں، مئے کرا اے دراہیں اپلیکیشن کہ مئے موبائل ءِ تہا ڈاؤنلوڈ آں، ادا درست کاینت۔ پدا ما انٹکی کناں، گندے کہ اے اپلیکیشن مئے کرا گار بیتاں۔ و دومی سیٹنگ ایشی ءِ توکا ہمیشی کہ اے شنزے نشان، اے شنزے نشان ءَ شما چے پیم مزن کت کنیتا و ایشی ءَ چہ شما ڈنا در کایتا۔ ڈنا در کایگا چہ رند اے دومی سیٹنگ ہے، ادا لکھتا ایکٹیو سپورٹ سیٹنگ۔ ایشی ءِ توکا رویتا، ایشی ءِ توکا شمارا ملیتے، ادا گندگا کہ ایکٹیو سپورٹ سائیڈ لکھتا، ادا سائیڈ ءِ سرا کلک کنیتا۔ ادا چہ شمارا جست کنتے کہ لیفٹ ءَ چہ شمارا کارگی، رائٹ ءَ چہ، یعنی کہ اے سائیڈ ءَ چہ کارگی شنزے نشان یا اے سائیڈ ءَ چہ۔ شما رائٹ ہی کنے تا اے سائیڈ ءَ کئیتے شنزے نشان۔ ہمے حساب ءَ ادا برزا لکھتا کہ ایکٹیو سپورٹ ہائٹ، ایشی ءِ سرا شما کلک کنے تا۔ ایشی ءِ سرا کلک کنگا چہ رند ادا شمے کرا یک والیوم ءِ پیمینے پچ بیتے، ایشی ءَ شما برز کنے تا، باز کنے تا، گڑا شنزے نشان مزن بیتے، اگاں کمی کنے تا گڑا کسان بیتے۔ انچو کہ ما ایشی ءَ باز کناں، ایشی ءَ ما کناں 400 ءِ قد ءَ، 400 ءِ قد ءَ کنگا چہ رند ما ایشی ءَ کناں ادا چہ اوکے۔ اوکے کنگا چہ رند شما گندگا کہ مئے کرا پورا اسکرین ءِ سرا اے شنزے نشان یتکا۔ نی ما ہرچ نیمگا چہ بلوٹے کہ اے اپلیکیشن بیاینتے، ما ادا چہ بھی کلکی کنے، ہرچ نیمگا چہ کلکی کنے، اے اپلیکیشن مئے کرا کاینتے۔ امید کناں کہ شمارا مئے ویڈیو دوست بیتا۔ اگاں ویڈیو دوست بیتا گڑا کمنٹس بکنے، لازم بگوشتا و لائک، شیئر، سبسکرائب کنگا بے حال مبیتا۔ اللہ ءِ میارے۔